بابا السلام عليڪم. وعليڪم السلام. بابا هي 1000 روپيه لکو آصف پهوڙ. ها شڪارپور. سائين السلام عليڪم. وعليڪم السلام. علي ڙي وري هتي به آيو آهين. سائين توهان کي به دعوت آهي ڇا هن شاديء ۾؟ ها ڀا دعوت آ نه. اڇا مان چيو الائي ائين اچي ويندا آهيو خيرات سمجهي. نه بابا ڇو هي خيرات واحد رضا جي معنيٰ هن جي شادي هئي پوء اتي آيو آهيان. بلڪل واحد رضا سورياڻي يار آ اسان جو. ها. معنيٰ ڪنڌڪوٽ آيا آهيو باقي مون ڏي خيرات تي نه آيو مان توهان کي سڏ ڏنو هو ته. خيرات ۾ هاڻي بس نه آياسين نه اچي سگهياسين هي وري يار آ هن حساب سان. اڇا سائين توهان جي گهر جي ڀت منهنجي گهر جي ڀت. ها بابا ها ڀت قرآن کي مڃ تون مون کي معاف ڪر منهنجي جان ڇڏ هتي تون ڪيئن آيو آهين. ڀت ڀت سان ملڻ لاء توهان کي به سڏو مون کي به سڏو نه سائين. ادا ها چڱو ٿيو ٺهيو ڪر ادا 1000 لکي. 1000 روپيه ٿا لکرايو. ڀائي گهڻو 5000 لکايس تنهنجو ڪم آ. هيڏا يار سياڻا سيبتا هيڏي وڏي نالي وارا ماڻهو 1000 روپيو ماني ته سائين پنجن ماڻهن جي کاڌي اٿس. هيڏي پنجن ماڻهن جي پوء هن ڪيو ڇا هو؟ گوشت وڏو هيو. بابا ننڍو گوشت. ڪير آهي؟ پري ٿي منهنجا 5000 روپيا لک. سائين معاف ڪر. هيڏي ڇا هيڏي بيعزتي ٿا ڪرايو واحد رضا بيعزتي ٿو ڪرائي. نه سائين مائيڪ نه ڪيو سائين. هڪڙي ڳالهه ٻڌ گاڏي تو کان 23,000 ورتا آهن هتي دوست جي شادي 1000 روپيا ٿو ڏي. سائين جيڪي منهنجي دل چوي ٿي نه ڀلا زور زور هلو 5000 لکي ڏي. تنهنجو ڪهڙو ڪم سر حالت ته توهان جي ڀت نه توهان جو ڪم پري ٿو ملي نه ته پائي ڌوڙ 1000 لکي دوائيء ۾ 500 موٽائي ڏي 500 لکي. يار حالت خدا خدا ڪر الله الله ڪر ڇو حق تي وار ڇڙي ويا ٿي نه. اڙي ته پوء ڀلا خوشيء ۾ اهي پئسا اسان ڏيون ٿا نه ته خوشيء ۾ پئسا نه وٺبا آهن. نه سائين ائين ڪيئن سائين. اڙي ڳالهه منهنجو ادا منهنجا لکي ڇڏي 5000. اڙي 5000 هي ڏس هي هي جوان هي ڏس هي جوان اٿئي. جوان ته پوء ڪڪڙ ٿوري ئي وڙهيو آهي. واهه واهه 5000 رپيا پات لکرائي. مان مڙئي غيرت ڏياريانس ڏسو ڇا ٿو ڪري. ٺهي نٿو 1000 رپيو ايڏو ڀلو وڏو منهن کڻي گهمو ٿا. بابا 1000 رپيو يار. ڪراچي کان آيو آهيان 3-4 هزار ڪرايو هي 1000 5000 ٿي ويا. ٺهي نٿو نا انصافي آهي ناجائز. 1000 رپيو ڇيلي جو گوشت جو ڪلو آيو اهو تان 4 زيادتي. ري ڪڍيو ري ڪڍيو. نه سائين 1000 نه وٺجو سائين. ادا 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 منهنجي مرضي آ نه ڀائي جان. سائين سائين تلاشي ڏيو تلاشي ڏيو تان کاڌي ويا ماني وري تان کئي ويا کيسي ۾ پيس پيس وري تان کيا آهن يار. ٿيلهي ۾ نه کنئي آ مان ماني نور جو قسم آ مان. تان تلاشي ڏيو پيس پيا يار افسوس آ ته عزت وارا ماڻهو تان ٺهي ٿو پيس. نه آهن يار هي ته مون کي گهرائي ڪري بيعزتي ڪئي اٿو. نه سائين بيعزتي عزت واري جي ٿيندي اهڙي ڳالهه نه آهي تان مائنڊ نه ڪيو. پوء ڇو گهرايو هي؟ ادا ڪائو ساڳو ڪاوڙ نه ڪر هڪ تنهنجو مٿو ائين آهي جيئن ڊيولنس سرچ جو ڪمپريسر هجي. هاڻي چپو ڪر ڳالهائي ٿو. يار بابا قرآن کي بابا بابا مان 1000 نٿو ٺهي مان ڏسو. سائين موٽائي ڏيوس بابا 1000 ئي موٽائي ڏيوس. گهر جي ڀت منهنجي گهر جي ڀت صفائي مليل آ پوء به مان به 5000 لکرايا آهن. شادي تنهنجي آ تو گهرايو آ منهنجي مرضي آ نه پوء تون وچ ۾ ڇو ٿو ڳالهائين. هي بيماري هيڏي منهن ۾ ٿا کنگهو چريا ٿي ويا. 1000 ٺهي نٿو بهرحال تانجي مرضي آ ۽ تان سڏ نه ڏيندا ڪهڙي ماڻهن کي. پنجن ماڻهن جي ماني کاڌي آ تان. سائين لکو 1000 ڀلا چاهي اهو. سائين حالت ڏسو. سائين سونف به ختم ٿي. سائين معاف ڪجو 150 روپيه هڪ پيس هو هلي ٿو هاڻي تان پئسا لکايو ته پيس ته 8 کاڌا هاڻي پيسن جي طرح پئسا ته لکايو. يار ڪهڙو مان هوٽل تي آيو آهيان بل آيو آهي ايترو. تان 5000 جو سونف کائي آ تيليون به ٻه کنيون اٿئي سائين. هڪڙي آ هڪڙي تيلي آ. ادا ادا اڙي پوليس کي فون ڪيو پوليس کي فون ڪيو بس. يا اها ڪهڙي ڳالهه آهي. مان ڪهڙي چوري ڪئي آ. يار 1000 روپيه لکائي حيا ڪر يار. 1000 لکي. اڙي پوليس کي فون ڪر. ٺڳ ماڻهو پيسن پيس چوري ڪيا آهن. چور ماڻهو آ. يار معنيٰ ماني مفت ۾ کائي آ. مان مفت ۾ کاڌم. ابا پوليس اچي وئي اچي وئي. اچو وٺو وٺو جلدي جلدي وٺو وٺو پڪڙيوس. نه نه وڃ بس ائين با مون به ته يار ڪتا ٻلا کائي ويندا آهن. ڪتو ٻلو تون آ مون کي نه چوندو ڪر. ڇا جي لاء ٿو چوين. ضد ٿو ڪري هل ڏس مون کي هاڻي ڀت ڀڳل آ ته پوء مان ڇا ڪيان. ادا اچي اچي پوليس اچي وئي اچي پوليس اچي سائين. اڙي بي پوليس اچي وئي آ پوليس اچي وئي وٺو وٺو هل بي هل بي هل هل. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائيب ڪيو، لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.